چلو ہݨ پو۔ اے بادشاہ، بادشاہ فقیر والا وہی۔ سدھا پوا۔ اللہ رسول دی ویل، نوشا گھوٹ دی ویل۔ محمد انصر۔ میکوں دانش رمضانی آہدن۔ ہیکوں سئیں اے دا۔ احمد بلوچی۔ مرشد خضر رمضانی ٹک ٹاکر سر، بہت شکریہ۔ اسد اللہ۔ عبدالغفور۔ محمد کامران۔ محمد جاوید۔ اویس رشید کہتے ہیں۔ توں آخری بھٹو۔ میں آخری ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں سلیم سرمد تے تہاݙے تے سلیم سرمد یوٹیوب چینل تے فیس بک پیج۔ امید کراں میرے تمام دوست خیریت نال ہوسن۔ اچھا دوستو، اے تساں جیویں منظر ݙیہدے پئے ہوئے، اڄ میری اوطاق تے میری بیٹھک تے خوشی دا پروگرام ہے، شادی دا پروگرام ہے۔ ساݙے انکل ہن برکت خان رمضانی، انہاں دی شادی ہے اڄ۔ تے اے سارا جیویں تساں اے سین ݙیہدے پیو، تے اندر جیڑھا ہے نا، جی بھیا۔ ہاں، ہاں۔ تے اندر جیڑھا نا، اے بیٹھک دے اندر اے تمبو وغیرہ لڳے پن، تے اتھاں نا اے جیڑھا ہوندے، اے پرنے دی رسم جیڑھی دولہے کوں سہرا بندی ہوندی ہے، اوندی تیاری تھیندی پئی ہے۔ تے کل ولیمہ ہے، تے اے شادی دا جیڑھا نا، اے خوبصورت سین اے تہاکوں نال شیئر کریسوں، تہاکوں ݙکھلیسوں۔ تے اے چونکہ دیہاتی شادی ہے، چھوٹا جیہاں فنکشن ہے، اے جیڑھے خوشی دے لمحات ہن، تہاݙے نال شیئر کروں۔ تے اڄ دا ویڈیو انشاءاللہ سٹارٹ کردے پئے ہیں۔ استاد السلام علیکم ادا، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے استاد جی؟ اے روٹی دا جیڑھا پروگرام ہے، تنور وغیرہ اوندی تیاری تھیندی پئی ہے، بلکہ اے بٹھ ہے، ایویں نا استاد؟ اے بٹھ ہے سئیں۔ استاد صاحب، اے تھوڑا جیہاں توں تعارف کراؤں چا، مسئلہ تاں کائنی؟ ہاں، سئیں۔ ہاں، ناں کیا تہاݙا؟ حاجی پیر بخش۔ حاجی پیر بخش، کون سی ہو؟ تہاݙا کیا ناں ہے سئیں؟ فدا حسین۔ فدا حسین، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے روٹی دا پروگرام دی تیاری تھیندی پئی ہے سئیں۔ اچھا، اے والا مٹی دا لیپ ݙیندا رہندا اتے؟ جی، جی۔ سڑے نہ روٹی، ہیں؟ جی۔ اچھا، اے سئیں ݙو منڈے ٻیٹھن تھئے۔ کلفیاں کھاندے۔ احمد خان رمضانی، میرا بھتریجا مانو ملنگا دا بیٹا، تے اے جیڑھا لڑکا ٻیٹھے وے، اے ہی وے محمد مستقیم خان رمضانی، سن آف سلیم سرمد۔ چاہ کہ نہیں؟ پیسے تھوڑے تھوڑے خرچے ہیں، کلنگ نہ خرچے ہیں۔ السلام علیکم رحمت خان۔ وعلیکم السلام۔ اے ہی وے رحمت خان، میرا چھوٹا بھائی۔ ٹھیک ہو، خیریت ہے، طبیعت سب ٹھیک ہے؟ کیا حال ہے؟ اللہ پاک دا کرم، بالکل ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ اندر کیا پروگرام تھیندا پئے؟ اندر بس تیاری ہے، پیا ونڄو۔ جلو، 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 جلو۔ ملیر کیا حال ہے؟ دھیان کریں ٻالیں دا، ہیں؟ ہاں، پارا تھوڑی ٻال تیرے اپݨے شادی خوشی اپݨی۔ کیا حال ہے؟ الحمدللہ، ٹھیک ہے، خیریت ہے۔ یوٹیوب چینل ہے میرا سلیم سرمد دے ناں دا۔ ماشاءاللہ۔ کریں دل لاکھی ݙیکھی آئے۔ ماشاءاللہ۔ شام کوں روٹی شوٹی کھا کے ونڄی۔ انشاءاللہ۔ ادا کیا حال ہے نبا؟ ادا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ دو ہی ہیں، شکر ہے۔ کیوں؟ اے جمیل خان ہے ساݙا چھوٹا بھائی، اے لاہور رہ ویندے، اپݨا کم شم اتھاں ہوندے۔ اے فرمان خان رمضانی ہے۔ تے دعا سلام کرو چا۔ بابا متاں ݙیکھے تیرا ویڈیو۔ ٹھیک ہے، فیصلہ ڈریو۔ آوے رے کھڑ۔ آوے توں ہی رے، آ، آ، آ۔ اے کھڑ وے، کھڑ۔ اے ہمراز خان ہے سئیں، بھتریجا میرا، تے او طیب خان ہے، کلیم خان دے بیٹے۔ اے سئیں ہے وے جاوید خان۔ جاویدا، تیرے شکایتاں مل جا پائیں۔ خیر ہووے۔ چلو بھائی، بس۔ سلیم سرمد۔ اے کارڈ ہے سئیں، اے جیڑھا نا، اے قصاب کمپنی ہے۔ اے جیویں تساں کارڈ پڑھدے پیو، اے تمام دوستیں دے ناں ہی لکھے کھڑن تے فون نمبر we لکھے کھڑن۔ اساں اپݨی شادی دے اتے گوشت دی جیڑھی ذمہ واری ہے، ہنائیں کوں سونپی ہے تے الحمدللہ اے اپݨا پھنڈار ذبح کیتی کھڑن، حلال کیتی کھڑن، اوکوں جوڑ بڑا کریندے پئن۔ تے جی ہاں، باقی تہاکوں ولا انہیں دا مزید تعارف کرا ݙیوں، اپݨا ناں ݙس۔ ماما یعقوب۔ ماما یعقوب۔ رمضانی۔ رمضانی صاحب۔ وستی حسین خان۔ وستی حاجی حسین خان۔ وستی حاجی حسین خان۔ ہاں، آپ الوا آندا۔ الوا ہک دفعہ۔ مارکا، السلام علیکم۔ اودا گوشت اچھا ݙینوں، نہ دھوکا نہ فریب، مال موٹا کوہیندوں۔ انشاءاللہ نہ تیݙے کوڑ نہ فریب ماما۔ ہاں، ٹھیک ہے۔ پہلے ݙکھینوں جانور بعد وچ۔ اے اپݨا تعارف سارے کرویسو ویندے، ادا سئیں۔ سلام بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو، سیٹ ہو؟ بھائی جان، اساݙا اپݨا ڈیری فارم ہے۔ اتھائیں آؤ، مال ݙیکھو، پسند کرو۔ ناں ݙسو اپݨا، کارڈ میں ݙکھا ناں محمد باقر ہے، اتے ناں لکھیا پا کارڈ سارے تے۔ اچھا، چلو ٹھیک ہے۔ اے سئیں، اے جیڑھے تاں استاد جی، طالب حسین؟ خالد حسین۔ اچھا، کتھاں ݙسایا ڈیری فارم؟ مموری، مموری۔ مموری سئیں۔ اے بڑا سوہݨا، بڑا سوہݨا سئیں نے جیڑھا نا، اے پھنڈار ہے جیڑھی بڑی جاندار آندی نے، شاندار۔ ہاں، ڈالے والے the number ݙے۔ موٹی پھنڈار آ۔ اے ڈالے والے the number ہے سئیں، اگر کہیں کوں اے ڈالے دے اتے مال جانور وغیرہ چاوݨے ہون تاں، تے باقی اے گھندا۔ تے پورے ضلع ڈی جی خان ڈلیوری ہے ساݙی۔ ٹھیک ہے جی۔ ضلع ڈی جی خان ہے۔ ٹھیک ہے سر، ریکارڈ ہو ڳیا۔ اوکے۔ شاہ جی۔ گل خان ہے۔ ہاں۔ گل خان۔ السلام علیکم۔ دانیال خان۔ شے گھنوں بابا؟ شے گھنوں؟ پیسے ہن؟ پیسے کتھے ہن؟ کائنی پیسے؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ مرشد خضر، ساݙا بھݨیجا تے ساݙا کزن عبدالشکور خان رنداݨی، فرمان خان، اے ادا چینل کوں سبسکرائب کریسو۔ شکور خان تے مرشد دے جیڑھے فالوور ہیوے، فرینڈ ہیوے، تے یوٹیوب چینل کوں سبسکرائب تے فیس بک پیج کوں فالو۔ ٹھیک ہے۔ اوکے ہو ڳیا۔ ٹھیک ہے۔ ہاں، ادا ہاشم خان کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ ویڈیو مارکے دی پہلے تھوڑی جہی بݨائی ہیسے، مشہوری ݙتی ہیسے۔ انہاں کہ ساݙا وݙا منیجر آ ونڄے، پتہ افسر آ ونڄے۔ ٹھیک ہے۔ اے ہاشم خان دا، مینجمنٹ ہاشم خان دے ذمے ہوندی ہے۔ ہاشم خان دی ٹیم ہے سئیں۔ ہاں۔ اے باقی لیبر ٻیٹھے۔ اے جونیئر اے ہے۔ جونیئر اے ہے۔ ملازم حسین، ادھر دیکھیں۔ جونیئر ہے، سینئر ہے؟ سینئر ہوئے، جونیئر اے ہے۔ اچھا، اے بس ہے۔ اے۔ السلام علیکم کچاری۔ ماشاءاللہ۔ اے برکت خان دی سئیں سہرا بندی تھیندی پئی ہے، دولہا صاحب، اے نیڑے تھی ڄلدوں، بزرگ نال ملاقات وی کرویندوں۔ دولہے صاحب دا تہاکوں دیدار ہی کرویندوں۔ ماشاءاللہ۔ جی سئیں، اے مشتاق خان ٻیٹھے سئیں، کزن ساݙا۔ کیا حال ہے؟ ٹھیک، خیریت ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماما، السلام علیکم۔ انکل صاحب، مرتضیٰ خان رمضانی سئیں، ٹیلر ماسٹر۔ السلام علیکم مجاہد خان۔ ماما۔ اے میرا بابا سئیں سئیں۔ اجمل خان۔ ابا، اے شادی دی ویڈیو بݨدی پئی ہے تے ولا ایندی بݨوائی ݙیسیں گودا۔ یار، ٻنے کوں ماما ساݙا وینا 5000 ݙیویں نا۔ السلام علیکم سئیں۔ سوتر کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امداد خان، ایݙے آ دا۔ ایݙے آ دا۔ ادا میں تیری بھرے نا، استاد ناراض تھیندے۔ مہربانی کر بابا۔ چاچا، توں کہیں ویندا پیا؟ دولہا صاحب جراباں پیندا پئے سئیں۔ اے ہے برکت خان ٹھیکیدار، پہلے وی ݙو چار ویڈیو دے وچ کٹھے آ پیا۔ بالکل سارے یادگار انشاءاللہ۔ اے کݙاہیں تساں نہ، نہ، اے نئی کوں کہنے ملیا۔ ماما، اے محفوظ رہسی انشاءاللہ۔ ہاں۔ کاٹے شاٹے وچوں کٹی ونڄن، اے اللہ کرسی کرے نہ ویسی۔ سارے دی اندی کھڑی ہے، سارے دی اندی پئی۔ اے ݙیکھ۔ اے سیٹھ صاحب کھڑے سئیں، انصاف موبائل سینٹر۔ اے انصاف خان کھڑے سئیں، ساݙا کزن ٹھیکیدار صاحب۔ اے ݙو کون کھڑے وے، اے با؟ اے ماموں کھڑے، مرشد۔ 500 ݙیسو۔ 500؟ اے تیل ہے، مہندی لیندے پیوں، گھوٹ کوں ݙیتی۔ فقیر آہدے 500 ݙیسو، آؤ با۔ کون ݙیسی؟ وݙا ماما ݙیسی۔ جیڑھا نال ٻیٹھا ہووے، او ݙیوے چا۔ اساں آپ لیندوں۔ آؤ، لو۔ ہاں، ضروری تے نہیں ماما ݙیوݨی ہے۔ نہ، سئیں ہوندے پیا ݙیتی۔ ݙیتا پہلے ہوندا کائنا۔ اچھا، اچھا، آؤ، تیل لو، گھوٹ کوں ویلا ہی گھولو۔ آؤ بابا، آؤ، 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 آؤ۔ اللہ رسول دی ویل۔ اللہ رسول دی ویل۔ میں اعجاز خان اڳوں تے تھی، وا اڳوں تے تھی، ایݙے آ۔ او آکھے عشرت وی کجھ لڳدے تیݙا۔ 50 سچے مطلب 30 چاتی۔ 50 سچے۔ جل، جل، ایݙو، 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 ایݙو۔ پرو، پرو والا بھائی۔ والا، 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 60۔ استاد سلیم سرمد دی، میری رحمت خان دی، میں سر پڑھیندا پیا، پڑھیندا پیا۔ اے مرشد خضر ٹک ٹاک سٹار ہے سئیں، اے رحمت اللہ خان، رحمت اللہ خان ٹک ٹاک سٹار ہے بابا، اے راک سٹار ہن۔ ٻی ڳالھ کائے نہیں انہاں دے۔ کمال محبت سر، بہت شکریہ۔ انہاں دے جیڑھا اکاؤنٹ فالو کریسو تاں ساکوں وی یار سبسکرائب کر ݙیسو۔ ماشاءاللہ۔ میرا تعارف ہے پیا استاد صاحب۔ نوشا گھوٹ دی ویل، اللہ رسول دی ویل، نوشا گھوٹ دی ویل، اللہ رسول دی ویل۔ ادا سینٹ لا کے دی۔ اللہ رسول دی ویل۔ بابا ایندا بڑی خار کردے، قہر دی خار کردے، پتہ نہیں۔ سٹی؟ ہیں؟ سٹی؟ فقیر میں تیرا بھائیوال ہاں۔ اللہ رسول دی ویل، نوشا گھوٹ دی ویل۔ ادا بݨ ڳئی ہے، بݨ ڳئی ہے، میرا جانی بݨ ڳئی ہے، مکردا وہی نہیں، توں سٹ ہے، منیسی جو سٹیا سی۔ اے ریکارڈ ہے جی۔ سلیم خان ریکارڈ کری دا۔ ریکارڈ ہے سر، 50 50 میکوں ݙیسو۔ میرے کزن دے ہکو جئے میں ریکارڈ کری۔ انکل کیویں؟ ادا میں اوندا کم سوکھا پیا کریندا ہاں، وسر ویسی کائے ݙتن مجاہد خان، کائے نہیں ݙتے۔ مرتضیٰ خان ٹیلر ماسٹر، واہ۔ مرتضیٰ خان ٹیلر ماسٹر۔ شیرا پوال کتھے سی؟ مامے دے نال تے والا۔ مامے دے نال، مامے دے نوکر ہوں۔ پٹکا پوا، پٹکا۔ آؤ ماما، آؤ، آؤ، آؤ۔ ہاں ماما۔ ماما، ہݨ اٹھی کھڑو۔ اے بڑا ماموں ہے سئیں برکت خان۔ اللہ رسول دی ویل، نوشا گھوٹ دی ویل۔ ماشاءاللہ۔ رسول دی ویل، نوشا گھوٹ دی ویل، نوشا گھوٹ دی ویل۔ اللہ رسول دی۔ اے برکت خان دا بڑا بھائی ہے سئیں امداد خان رندانی، جانی پہچانی شخصیت ہے۔ پھل دا پاوا۔ جانی پہچانی شخصیت ہے نا، مشہور ہے نا اپݨے ناں تے۔ ماشاءاللہ، ہݨ پو۔ اے بادشاہ، بادشاہ فقیر والا وہی۔ سدھا پوا۔ اللہ رسول دی ویل، نوشا گھوٹ دی ویل۔ اے سئیں دولہے دی سہرا بندی، ماشاءاللہ۔ اللہ رسول دی ویل، نوشا گھوٹ دی ویل۔ السلام علیکم۔ اے ہے ساݙے اپݨا ینگ جنریشن ہے ساݙی۔ اے ساݙے سارے سوتر ملیر بھرا، اے ساری ینگ جنریشن ہے۔ تے اپݨا اپݨا تعارف ترتیب وار کریا۔ تاج محمد خان توں شروع کر، جلدی جلدی۔ ناں ݙس۔ امتیاز رمضانی۔ امتیاز خان رمضانی۔ السلام علیکم، محمد پرویز رمضانی۔ عبدالرؤف عرف گرو صاحب۔ محمد مرتضیٰ۔ محمد انصر۔ میکوں دانش رمضانی آہدن۔ ہک سئیں اے، اے دا احمد بلوچی۔ مرشد خضر رمضانی ٹک ٹاکر سر، بہت شکریہ۔ اسد اللہ۔ عبدالغفور۔ محمد کامران۔ محمد جاوید، اویس رشید کہتے ہیں۔ توں آخری بھٹو۔ میں آخری ہاں۔ وے آوے توں میرے احمد۔ احمد، اپݨا ناں ݙس۔ ارسلان خان، تیری ویڈیو بݨیندے پیوں، بابا ݙیکھسی، ٹھیک ہے؟ اچھا بھائی، ڳالھ ہے ایویں، اڄ اے خوشی دا ݙینہوار، خوشی the function ہے۔ شام کوں کیا کریندے پیو؟ جھمر شمر مریسو؟ انشاءاللہ محفل موسیقی کریسوں، انشاءاللہ جھمر شمر مریسوں۔ ٹھیک ہے، بالکل۔ اے چینل میرا سارے سبسکرائب کریسو۔ انشاءاللہ۔ سلیم سرمد، سلیم سرمد یوٹیوب چینل ہے، کوں سارے دوست سبسکرائب کریسو، اپݨے دوستیں کوں آکھ ݙیو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے سائیں، ٹھیک۔